بابا توهان نيٺ منهنجا ڀائر آهيو، منهنجا ٻچا آهيو، هاڻي ٿي ويا آهيون ڏاڍا بدنام. روز پوليس به پادر هڻي ۽ پاڙي ۾ به هينئر ڏسو ٿا ته اسان جو ڪو ويليو يا ڪا عزت نه رهي آهي. هر ماڻهوء جي نظر ۾ اسان هڪڙي قسم جا برا ۽ هڪڙي قسم جا چور ۽ لوفر نظر ٿا اچون. روز ڪو نه ڪو دانهن کنيون در تي به بيٺو آ. هاڻي تمام تنگ ٿي پيا آهيون، ٻڪري جي چوري، گاهه جي چوري، مينهن جي چوري، بابا هاڻي وقت به اهو آ مٽجي. جيئن تون حڪم ڪندين ائين ئي اسان ڪنداسين. هاڻي توهان سڀنيء کي مان اها ڳالهه ٿو ڪيان ته براء مهرباني ڏوهن وارو ڪم سڀ ڇڏي وڃو. اڄ کان پوء نيڪ ٿيو، نمازي ٿيو، چڱا ڪم ڪيو، ڀلا ڪم ڪيو. اڄ کان پوء مون سان گڏجي ويهي ۽ عهد ڪيو ته اڄ کان پوء ڪو به ڏوهه نه ڪبو. مان اڄ کان پوء توهان کي ڪنهن به ڏوهه تي نه موڪليندس ۽ سٺا سٺا ڪم ڪيو. ڪا به ڪنهن به قسم جي شڪايت هاڻي ماڻهو مون وٽ کڻي نه اچن. اڙي ڇورا قادو، توکي جو مون چيو ته گاهه ڪري آ. مان ته ٽٽي پيو سڄو پاڻي لڳو پيو گاهه ڇا ڪيان مان. پوء ڪارو منهن ٿئي پريون رشيد ممڙ واري ٻنيء مون گاهه چوري ڪري اچي ها نه.